السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. عندنا اليوم حل التمارين. نحن نحل اليوم التمارين من الدرس الثامن. فعندنا التمرين الثالث الرابع والخامس. الأول التمرين الثالث. عندنا التمرين الثالث. هناك نحن درسنا من قبل هذا مبتدأ وهذا خبر. وهذا خبر له. هذا كتاب أو this is a book. ये एक किताब है. وهذا مبتدا وهذا كتاب خبر. هذا مبتدا كتاب خبره. وهذا نحن نحوله في هذا التمرين نحوله إلى موصوف والصفة. إلى الموصوف والصفة. انظروا هذا الكتاب لمحمد. نحن أتينا هناك حرف جار لمحمد. وإذا دخل حرف جار على أي كلمة فتجر تلك الكلمة. كما هنا لمحمد. لا نقول لمحمد خطأ. فهذا صحيح لمحمد. This book belongs to محمد. ये किताब मोहम्मद की है. فهذا موصوف والصفة. هذا الكتاب this book. هذا كتاب مبتدا والخبر موصوف والصفة. وهناك حرف جار وهذا مجرور. جار والمجرور هذا قد درسنا من قبل. فهذا كان فقط للفهم. فنحن نحفظ في التمرين هو يقول اقرأ المثال. التمرين الثالث اقرأ المثال الآتي ثم حول الجملة الآتية مثله. Read the example then change the following sentences on its pattern. वो कह रहे हैं कि इस मिसाल आने वाली मिसाल को पढ़े फिर उसको चेंज करें. किसमें? आने वाले जुमलों में उसको चेंज करें. उसी तरह आपने उसको जुमलों में चेंज करना. जिस तरह हमारे पास जुमला है, मिसाल है हादा किताबुन. هذا الكتاب لمحمد. هذا طبيب. هذا طبيب. من الهند. هذه سيارة. للمدير. ذلك ولد. ابن المدرس. تلك ساعة من سويسرا. إلى هنا نقول بقي أنتم تحلون في البيت. ये हम कुछ इसमें से इसको जो हमने हल करना है. बाकी आपने अपने घरों पे उस किताब की एक्सरसाइज नंबर 3 को हल करना है. सवाल in your home, at your home. هذا طبيب. This is a doctor. ये एक डॉक्टर है. هذه سيارة. This is a car. ये एक कार है. ذلك ولد. वो एक लड़का है. तिलका सादुन. वो एक घड़ी है. That
this is a car. That is a boy. That is a watch. هذا طبيب. نحن نقول كما هنا نحن فعلنا. هذا طبيب. هذا الطبيب. هذا الطبيب. هذا الطبيب موصوف صفة. هذا الطبيب من الهند. من الهند. هذا الطبيب. This doctor is from this doctor is from India. From India. هذه سيارة للمدير. هذه السيارة. هذه السيارة. هذه السيارة للمدير. هذه السيارة للمدير. ذلك ولد. ذلك الولد. ذلك الولد. ذلك الولد ابن المدرس. ذلك الولد ابن المدرس. ابن المدرس. تلك الساعة. تلك الساعة. تلك الساعة. تلك الساعة من سويسرا. من سويسرا. من سويسرا. هذا كان تمريننا، فأنتم بقية تحلون في البيت. والآن نرجع إلى التمرين الآخر، التمرين الرابع. التمرين الرابع. التمرين الرابع عندنا التمرين الرابع. التمرين الرابع. ما هو التمرين؟ ماذا يقول في هذا التمرين؟ هو يقول التمرين الرابع هو يقول اقرأ المثال الآتي ثم كون أسئلة وأجوبة مثله. Read the following example, then make questions and answer on its pattern. वो कह रहे हैं कि इसमें आने वाली मिसालों को पढ़ें, आने वाली मिसाल को पढ़ें, फिर उसके जुमले बनाएं। कवन असिला सवाल बनाएं, सवाल और जवाब बनाने हैं उसी तरह जिस तरह उन्हें मिसाल के अंदर दिया हुआ। मिसाल में क्या दिया हुआ है? मिसाल। मिसालुन एग्जाम्पल। मिसाल लिमन। लिमन हादिही अफवन लिमन हादल किताबु। लिमन हादल किताबु। लिमन हादल किताब। क्वेश्चन देन आंसर। फर्स्ट क्वेश्चन देन आंसर। पहला सवाल होगा, फिर सेकंड दूसरा जो है वो उसका जवाब हमने लिखना है। जवाब हादल किताब। हादल किताबु। हादल किताबु। हादल किताबु। उसमें आगे उन्होंने नाम दिए हुए हैं, ठीक है। यहाँ पे है मोहम्मद। ले मुहम्मदिन। ले मुहम्मदिन। ले हर्फुजार। हर्फुजार लिमन। Whose kitab is this? Or whose kitab belongs to this? هذا الكتاب لمحمد. This kitab belongs to this kitab belongs to Muhammad. This kitab belongs to Muhammad. أنتم تستعملون موصوف صفة. هناك لمن. لام حرف جر. لمن من هذا أداة الاستفهام. أداة الاستفهام. نحن درسنا من قبل من هذا من ذلك ما من تلك. هذا قد درسنا وفهمنا أيضا. نحن ندرس بعض الأمثلة. الأول الثاني الثالث. هذه نحن ندرس بقية. أنتم تحلون في البيت. وأنتم تحلون في البيت. فقط أنتم تكتبون حركات أيضا. تكتبون هذا الكتاب لمحمد. لمحمد لأنه لام حرف جر ومجرور. لابد أن يكون هذا الاسم مجرورا بسبب لام حرف جر. الجملة الأولى ويقول قلم. قلم. وكتب محمد. محمد عفوا عباس. عباس. وكذا هنا علي. علي.
ثم المدير. الثالث المدير. المدير. عباس. علي. المدير. المدير. عباس noun اسم name. علي name. المدير هذا اسم. المدير هذا اسم. مدير من معناه the principal. مدير the principal. प्रिंसिपल साहब को मुदीर कहते हैं। नाम कब मिसला हो, कैसे हमने बनाने जुमले? हाउ कैन वी मेक सेंटेंसेस? मेक सेंटेंस लाइक दिस, लाइक एग्जांपल लिमन हादल किताब, हादल किताबु ले मुहम्मदिन। लिमन हुनाका सूरतुन मौजूदा, लिमन हादल कलमु, लिमन हादल कलमु, लिमन हादल कलमु। Whose pen is this? Whose pen? Whose this pen? Whose this pen? किसका ये पेन किसका है? जवाब हादल कलमु, हादल कलमु ले अब्बासिन। नाम नाती बे हरफ जार लाम, ले अब्बासिन, ले अब्बासिन, ले अब्बासिन, لعباس. هذا القلم لعباس. الجملة الثانية، السؤال الثاني ثم جواب. سؤال جواب. نعم بعده هناك مفتاح. لمن هذا المفتاح؟ لمن هذا المفتاح؟ لمن هذا المفتاح؟ هذا المفتاح لعلي. لمن هذه السيارة؟ لمن هذه السيارة؟ هذه السيارة المدير. ثم نحن نأتي المدير كيف نكتب؟ ينتهي ألف، ثم نكتب هكذا للمدير. هذه السيارة للمدير. أنتم تحلون بقية التمرين في بيتكم. هذا كان التمرين الثاني. التمرين الرابع. وثم بعد ذلك عندنا التمرين الخامس. تأمل الأمثلة الآتية. Read carefully the following example. वो कह रहे हैं कि आने वाली मिसालों को पर गौर करें या आने वाली मिसालों को गौर से पढ़ें। अल बैतु फिल बैती। अल बैतु फिल बैती। अल बैतु फिल बैती।